ات قرانس ما شاء عجيب قاطع يس ابيل كران وتاكلون التراث اكلا لما وتحبون المال حبا جما اي انسان تو دي سترات اسمنس يا مالج محبت دي زغلي بغمس تو شو ماي وراثت حزم كرا تو شو وراثت ميراث شو تو هدف كرا شو وريا بولز شو وريا بولز كي يم افراد قرانن سوره النساء بس ذکر گئ اور یمن افرادن الگ پٹھن ون سوریم حصہ کمس دویم حصہ کمس تریم کی کمس زسلس کمس سدس کمس سمن کیم یہ حساب تو رب جلال پانے کی یہ تو ان رسول اکرم صلی اللہ علیہ وسلم استائیں دی بیان کرن بلکہ سورہ النساء میں یہ بھی صدر ہم چیز متعلق سوال ہے کر پھاتو دیت حضرت اے سالونا گنل کلالہ یا باقی ہم چیز جواب دیت حضرت اللہ جل شان جو رب سے تقسیم یہ یتیمن ہند مال ظلمن حرب کرن کھوان چ قبضہ سمجھن تمن پیسے نو چھ رستی کھوان بس کباب کھوان انما یاکلون فی بطونہم نار تم چھ پانی نیڑن من دار والا اللہ تعالی فرمائے بجائے اس کے کہ اس روزہ رپین پات اس روزہ جائیداد اس پات تم متعلق تے چر بنی ہدایت ولا تنس نصیب کا من دنیا ایں دنیا میں سے مشرب جو نہ پانن حصہ کی پانن حصہ مشرب جو کی مال زین شرط تک تجارت اس پٹ کاروبار اس پٹ زراعت اس پٹن مال حاصل کرن خطر روزگار حاصل کرن خطر کاروبار معیشت حاصل کرن خطر اس جد جد مطلب اور ہمیں تربیت اس محمدی عربی سمجھ بلکہ انبیاء کرام اکثر اس تاجر اور اکثر اس تیر رچان ہوئے سوال کرنے والے کو یا رسول اللہ تو ہی اس وقت تیر رچان فرنس بجھے اس اہل مکہ نے تیر رچان کسان تائے پہنچن پہنے اور ہم ساتھ ہیں حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ پانون مال تجارت دو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ان پزر تیہنس دیانہ دریاس مکہ سمز مشہور تیمہ بنے پانی مالک وکیل تیمہ اور تاس مس کسا برکت گئی یس انڈس پٹن وز نکھستا مگر مال حاصل کرن خطر کر محنت رس مگر یہ مال یہ چھن بناون پرن سوری کی امی خطر ایس سمیں پڑھ امی خطر ایس سمیں زندگی اور اچ پاتا سو اس نہ ولا تن سن نصیب کم من دنیا بس اکثر وانا کہ اس مال حاصل کرن اس انسان سے ضرورت اور انسان سے بیسک ضرورت ہم سے پورا گسا مگر اس وچھڑی مال کج بڑھاو یہ مال کمن وطن من گس خارج کر اور تات خطر ہم ساتن مالک جوی ذرائع چھ بیان کر بچس عموما تات مزت گڑن کس نام رس پر میراث وراثت یعنی اگس بچہ س اگس بچی اگس ہمشیرس اگس یتیم اس یم ساتن پنن مورسن ہن مال شرعی تقاضا مطابق میل سوشتہ بزد حق اور سوشتہ مالک مالک بنا سوشتہ مالک بنا زراعت تجارت مہارت صنعت حرفت کامی کرائی یہ ساری جائز ذرائع مال حاصل کر مگر اچھ گنڈ کس نمبرس پہ میراث یم ساتن کان بچے پنس مالس بنان وارث کان ہمشیر پنس بھائیس بنان وارث کان یتیم پنس پترس نشن مال سن پراپرٹی سہ تمیک وارث آسان شریعت اسلامی ہن گئی مکمل طور بلکہ ون بہ حضرت اللہ جل شان ہن گئی پان یم حصہ متعین پان گھر یم حصہ نصیب مفروضا مالس کیا ہوا ماج کیا ہوا خاندار کیا ہوا نیچوس کیا ہوا دادی اماز کیا ہوا ہمشیرس کیا ہوا زاسند کوتا ہوا تراسند کوتا ہوا یہ ساری چیز آئی قرآن واضح سورہ النساء میں بیان کرنا ونکس اگر کمی سچ یہ کہ مسلمان چھ پن دین یہ بنیادی مصادر سورس پڑھنے کوشش کر تاز ات قرآن مجھے عجیب کتھ
يس أبيل كران وتأكلون التراث أكل اللمة وتحبون المال حبا جما إنسان تؤمن جس بترة تسبنزش يمالج محبت تيساق غالب غمس تشو ماي وراثة حزم غرا تشو وراثة ميراث تشو توي حرب غرا شواريا بورزل شواريا بورزل كي يم أفراد قرآن سورة النساء بس ذكر كت اور یمن افرادن الگ پاٹھ ون ژوریم حصہ کمس دویم حصہ کمس تریم کی کمس زسولس کمس سدس کمس سمن کم یہ حساب دیت رب الجلال پانے کر یہ تھون رسول اکرم صلی اللہ علیہ وسلم تائیں دی بیان کرن بلکہ سورہ نساء میں یم سات رحم چیز متعلق سوال ہے کر پھاتو دیت حضرت او یسالون کن الکلالہ یا باقی ایم چیز جواب دیت حضرت اللہ جل شان چھ رب سے تقسیم ات رب سے تقسیم اس مت اے انسان اگر سے پتر چھ پرن مظلوم یتیم تھاو یار بچن بچ سبنو اللہ تعالی شرعی کفیل اور کنی محدود وقت اس تام تھونے یہن مال چاہتا دبن یتا ایم عقل پہ یتا ایم سینے شعور اس وعدہ اگر اس چپان کمزوری آسی مگر یہند مال دلاغ حفاظت کاروبار ہک جائز پہ ام پانس توتان یوتان سے بچن ہز تربیت وغیرہ وغیرہ کر مگر ات من کر ظلم یل بلوغت وات سر رشتس وات مال کر پن واپس بیک طرف ان الذين يقولون اموال اليتامى ظلما انما ياكلون في بطونهم نارا وسيصلون سعيرا یم یتیمن ہند مال ظلم ہڑپ کران کھان قبضس مجھ تم پزی نش رست کھان کباب کھان انما یاکلون فی بطونهم نارا تم پن اڑن من نار والان اللہ تعالیٰ فرما ومن اصدق من اللہ قیلا رب سند خود پزی اور کس ہس فرمائیں یاکلون فی بطونهم نارا یتیمن ہند مال پنن یڑن من چھو تھی نار جہنم نار کر وسیصلون سعیرا یہ یتیم ہوتا چھو یڑن من نار انجام کار یتیم ور ورشن ہند مال ہڑپ کرنس قبضس من کرنے کس نتیجس من بنک نس جنت ورس کی وسیصلون سعیرا دہتے ہوئے آگے انگاروں میں آسے انسان چون ٹھکان سوچو پان دنیا کے حقیر مقاصد خطر ہکو پن آخرت برباد کر ہکو اس پن سس زندگی اس دار العمن اس دار السکون اس دار القرار اس دار النعم اس دار الراحت اس اطمینان جائے اس سکون جائے اس رب سے رضا مندی جائے اس رب سے انعام اس ہکو تم نش محروم گھ معمولی حقیر دنیا مفادوں خطر سلفن خواتین اخس اوٹ مانڈان ژوٹ بنا اور آئی کرم سمود خاندان ام تل اوٹ تھون سائڈس دن گئی ات من بی وری شریف و رود یہ سون اللہ اللہ اکبر کوتا دن بنے یت ٹس تہ مے شریف اور ون ہکن بات ثوٹ کر یوتان پن حق ورسن وائے اے مسلمان اللہ تعالیٰ کر وراثت نش محروم لڑکی تہ ہکن گیتی مرد تہ ہکہ گھت مگر عام طور یم زیادہ ظلم شکار گسان تم سائیں ماج ماج بین کوئے تکیاز تمن مز فطری کمزوری تمن مز جذبیت زیادہ بایو آسان بین پرسن بغیر غربت حالان ہے یا ترائے کر مے ماں یہ کر مے ماں پچ بچ امس ہمشہر امس بچ تہ آسان ہایا دپان یل سان باہن من سی امیج یہ کر ماں ون کمہ بتھ منگ پن